اتنا اوکھا ہے، حسین بغیر دھڑ دے اللہ دا قربان جاواں، ہر قرآن سݨݨ والا ہو، غلام ہا تے روندا کھڑا ہو، کافر ہا تے قرآن سݨ کے کلمہ پڑھدا کھڑا ہو، حسین دے سر کوں ݙیکھ کے آہدے، توں کتھوں دا وسدا کائیں؟ سبحان اللہ۔ ݙس کئیں قرآن پڑھائی، ایویں ٻئے قاری نہیں پڑھ سڳدے، جیویں پڑھ قرآن سݨ۔ یا گود رسول دا پلیا ہے، یا کھیر بتول پلائی، رب ڄاݨے کیڑھی مجبوری ہئی، سر اپݨا سال۔ متاں کوئی آکھے، آخری شعر، آخری شعر۔ متاں کوئی آکھے، اے چابی پریشان نہ تھی، میں بم رکھے۔ کہیں دی ڈھہہ ڳئی ہوسی تے چابی گھن گھناں۔ سبحان اللہ۔ قربان جاواں۔ متاں کوئی آکھے، اڄ بی بی the قرآن خوانی تے حسنی صاحب ذکر حسین کیتے۔ سبحان اللہ۔ اے ناجائز مولوی ودن تے، ناجائز مسلمان۔ ناجائز مسلمان سمجھو۔ او جی مولوی صاحب موت دی ڳالھ کرے ہا۔ اللہ۔ کوئی نماز دی ڳالھ کرے ہا، حسین دی ڳالھ کیتی ہے۔ میں آکھیا مرے، حسین دی ڳالھ دے بغیر دین ہی مکمل نہیں۔ سبحان اللہ۔ بس آخری لفظ میری تقریر۔ سبحان اللہ۔ حسین دی ڳالھ دے بغیر دین ہی مکمل نہیں۔ سبحان اللہ۔ نماز پڑھدے رہندے وے۔ سبحان اللہ۔ دین دی وݙی ڳالھ مولوی صاحب نماز ہے۔ بے شک۔ دین دی وݙی ڳالھ کیڑھی ہے؟ سبحان اللہ۔ نماز ہے۔ میں آکھیا مولانا، نماز فرض ہووے، سنت ہووے، تہجد ہووے، اشراق ہووے، چاشت ہووے، اوابین ہووے، تیری او تک نماز نہیں تھیندی جب تک حسین دا ذکر۔ ایویں میں کہ جیڑھے ویلے گوݙے تے بھر ٻیٹھا ہوندے ادب نال تے آہدا ٻیٹھا ہوندے، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ پڑھو جی، پڑھو جی، پڑھو جی۔ آل محمد۔ ایک پڑھ کے میرے کوں کن اچ ݙسا ونڄے، آل کون ہے؟ حسین۔ ساݙی تاں ابا، اساں او حسین ساݙا پیر نہیں جیندا صرف 10 ݙیہاڑے محرم دا ذکر ہووے تے پورا سال چھٹی۔ محرم وچ حسین دا، ساݙا مرشد حسین او ہے، سویرے توں شام، شام توں سویرے۔ قرآن پڑھوں تاں حسین ہے، نماز پڑھوں تاں حسین، درود پڑھوں تاں حسین ہے۔ ول اے حسین دا ذکر صرف زمین تے نہیں تھیندا، آسمان تے بھی حسین دا ذکر ہے۔ ایک بندہ، میں تقریر دریا خان کردا، اٹھی کھڑے، یعنی آسمان تے ذکر کون کریندے؟ میں کہ ٻہہ تھی، ٹھڈا تھی، ایہو جئی گولی پلیساں جو مردے دم تک یاد کریسیں۔ زمین تے تاں بندے حسین دا ذکر کریندے۔ مولوی صاحب، تساں آکھے آسمان تے حسین دا ذکر ہے۔ ہݨے آسمان تے حسین دا ذکر کون کریندے؟ میں آکھے آسمان تے ملائکہ کریندے۔ ہݨے ملائکہ حسین دا ذکر کریندے؟ میں آکھے جی ہا۔ ہݨے کیویں؟ میں آکھے ملائکہ دا وظیفہ کیا ہے؟ ہݨے او صبح و شام یا رب دی تمجید پڑھدن یا محمد تے درود پڑھدن۔ میں او درود پڑھ ہاں، آہدے اللہم صل علی محمد وعلی، میں کہ اتھے رکے، اتھے رکے، میں کہ کیا پڑھدن؟ وعلی آل محمد۔ میں کہ تیرا بابا ہے؟ بولو تو۔ ہاں، ڈرے تو سبحان اللہ کوں۔ حسین تاں او ہے جیندا زمین تے نہیں، آسمان تے بھی ذکر ہے۔ قربان جاواں نبی دے غلام، ہوئی وجہ کولوں عاشق آہدے، لا ریب خطیب۔ سبحان اللہ۔ بریلوی، دیوبندی، شیعہ، اہل حدیث۔ جیڑھا مولوی آہدے میں حسین ورگا، میں رک، ہکلو گھنو، میں ایندی ڳچی کپیندا، 302 برداشت کر گھندا، ایندی لاش رکھدے اتھاں تے ایندا سر رکھدے ہیں دار دین پر، ایکوں آہدا قرآن پڑھ ݙے۔ قرآن پڑھ ونڄے تاں حسین ورگا ہے، نہ تے ایکوں آکھ ماں ڄایا ہی نہیں کوئی حسین دے ورگا قرآن۔ ہاں، کرے تاں سبحان اللہ۔ ایں وجہ کولوں اساں دے عرشاں فرشاں ذکر حسین دا جاری ہے۔ واہ حسین اسلام دی ٻیڑی۔ ہزاراں نماز قرآن ہے، حسین دا صدقہ ہے۔ سبحان اللہ۔ توں میں تو عشر پیتی ٻیٹھے ہیں۔ سبحان اللہ۔ توں میں تو زکوٰۃ پیتی ٻیٹھے ہیں اسلام دی۔ توں میں تو دھیریں بھیݨیں دا حق پیتی ٻیٹھے ہیں۔ دا حج کیتی ودے حاجی صاحب، دھی دا حق ماری ودے۔ قرآن کول پُچھ، دھی دا حق ماری ودے، ایندا جنازہ جائز ہے؟ سبحان اللہ۔ جیڑھا غریباں دے ٻنے بھنی ودے، ایکوں آکھ مسیتاں، جامع مسیتاں بݨائی کھڑے، ذرا قرآن کول پُچھ، تیرا جنازہ جائز ہے؟ سبحان اللہ۔ مولوی ڈر کولوں تہاکوں آہدے نہیں، سبحان اللہ آکھو نا۔ جیڑھا دھی بھیݨ دا حق مارے، محمد دی شریعت دی جنازہ جائز کائنی۔ جیڑھا غریب دا حق کھاوے، محمد دی شریعت دی جنازہ جائز؟ بولو تو صحیح، سبحان اللہ۔ اللہ اکبر۔ قربان جاواں، حسین او ہے جیڑھا سب کجھ قربان کر ڳئے۔ سبحان اللہ۔ مال قربان کر ڳئے، جان قربان۔